بەڵێ بۆ قسەکردنی زیاتر لە بارەی دۆخی ئاوارە لە عێراقدا و هەروەها ڕێککەوتنی شنگال، بەڕێز شەریف سلێمان سەرۆکی لیژنەی کۆچ و کۆچبەران لە پەرلەمانی عێراق لە دهۆک لەگەڵماندایە. بەڕێز شەریف سلێمان سڵاوتان لێبێت و ئەم کاتەتان باش. تا ئێستا لە عێراقدا ژمارەی کەمپەکان چۆنن و دۆخی ئاوارەکان چۆنە؟ مەبەستم لە ناوەڕاست و باشووری عێراق. دەستپێک ئێوار باش بۆ تە و بۆ هەموو بینەرێن تلفزیۆنا کوردستان 24. وەک دیژی پیرۆزباهیا خەلکێ خۆ دکەین، ملەتێ خۆ دکەین، ئاهەنگا نەورۆزا پیرۆز و پیرۆز بێت، ملەتێ مە پیرۆز بێت، ساڵا خێرێ و خۆشیێ و سەرکەفتنێ بێت ئینشاڵڵا. بڕاستی هێشتا وەضعێ ئاوارە وەضعەکی گەلەکی سەعبە، گەلەکی معقدە، گەلەک نەی باشە. حەقیقەتەن ڕۆژانە هەتانوژی حکوومەتە یا فدرال هەتانوژی مخابن هاریکاریە دروست نەکریە بۆ خەلکێ مە، بۆ خەلکێ ئاوارە داخلی کەمپا و خارجی کەمپاژی. وەک دیژی ئەم بینین هەتانوژی جدیەت حکوومەتێن حکوومەتا بەرێ، حکوومەتا کاظمی و ئەڤێ حکوومەتێ ژی هەتانوە وەرنەگرتیە بۆ جێبەجێ کردن ئتفاقیە شنگارێ. ئتفاقیە شنگارێ گەلەکێ موهیمە، ئنجی بێژی یانی خارطە طریقە بۆ زڤرینە خەلکێ مە بۆ جی وارێن وان. چار خالێن ئەساسی تێدانە، خالێن خالە ئەمنی یا ئیداری یا پشتینگژی یا ئاڤاکرنێ پشتینگژی تەچێکرنە لجانێن تایبەت بۆ جێبەجێکرنە ڤێ ئتفاقیە ئەف ئتفاقیەم بینین یا رێک و پێک بوو حەقەتەن حزور بوونە لاین ناودەولەتی بلەسخارت حازر بوو ئتفاقیە گەل جانبێ ئەمریکی و اتحاد ئوروپی یانی خالێن دەولەتیێن موهیم ئەو ژی حازر بوون بۆ جێبەجێ بۆ دانانە ڤێ پێککرنێ ئەو ئتفاقیێ. راستی هەکەر ئەف ئتفاقیە جێبەجێ بت ئەم ئەمز بینم یانی تەقریبەن 85 تا 90 سەدێ خەلکێ مە ئەو مەسائلێن متعلق بۆ زڤرینە ئاوارە دێ جێبەجێ بن و شکلێکی ڕێک و پێک دێ واقعەک پەیدا بب شکلێکی قانع مقنع ئەرضیەتەکە باش دێ باش بدێ پەیدا بت بۆ زڤرینا خەلکێ مە بۆ جی وارێن وان. بەڵێ کێ هۆکارە لە جێبەجێ نەکردنی ڕێککەوتنی شنگال؟ ڕاستی هەردوو جیل معنی نە یانی تەڕەفێ ئەساسی تێدا حکومەتە هەرێمە حکومەتە فدرالە وەک دیژی پاتوزانی جێ ناودەولەتی بێلاس خارت حازر بوو حقەتەن ئەوێژی قسوری جهێ ناودەولەتی ژێ یو ئێنێژی یعنی تقریبا ئەوێژی و ئەهمال کری و خۆژێ سەحب کری ئەمە بەری نهۆ ئەس کۆمبوونێکی حازر بووم بێلاس خارت نەفسا خۆ گوت ئەس ئەس ضمانێت دەم بۆ هاریکردنە ڤێ جێبەجێکردنە ڤێ اتفاقیە بەلێ مخابن ئەو ژین هۆ یعنی نەسەر نەلجێ نەلجێ ئاخفنا خۆیە و جێبەجێ نەکرا ئاخفنا خۆ جێبەجێ نەکرد ڤێجا ئەمن هۆ حتا شکلێکی ڕاست و خۆ مەلگەل کاک شیع سودانی ژی جوانبێری ئەملگەل ما وەختێم چوینە نیکێ ما گوتێ هەکەرتە ڤێت تو خەلکێ قەنع کەی بۆ زڤرینە خەلکێ بۆ جی وارێن وان لازم تو بەری حەمێ ئتفاقیە شنگارێ جێبەجێ بکەی ئتفاقیە کە رێک و پێکە یا دروستە متەکامل هەتاش یانی هەوە دو ئێکی دە 2020 ێ ئەف پێکرنە هاتێ ئەمزا کرن بەلێ مخابن هەتا نۆژی پێنج سەدێ ژی نەهاتێ جێبەجێ کرنە و مخابن ئەندەک شۆلی دژین یانی چاڤێ ڕاستە کە ئەم حەمول بەر وێ چەندەینە کو ئاڤا کرنا شنگارێ ئەم لڤێ چەندە لڤیاوێینە کو گەلەک جێ دڵخۆشیامەیە کو سندوقە کاتیا تەخسیس کرن بۆ ئاڤا کرنا شنگارێ بەلێ مەدڤیا بەری حەمێ جێبەجێ کرنا اتفاقیە شنگارێ اتفاقیەکە متەکاملە یا رێکوپێکە حەموو جیهن خالێن ئەساسی تێدانە بۆ زڤرنا خال بۆ زڤرنا خەلکێ مە بۆ جی وارێن وان یعنی ئەس نقارم نۆ خەلکێ خۆ بزڤرینە جی و دەڤەرێن وان هەکەر وەضع ئەمنی نێتە استقرار کردن وەضع ئیداری نێتە دروست کردن رێک و پێک وەضع عامێ ئیدارەتە یا ملەفێ شنگارێ بشکلێکی رێک و پێک ی پێککری نێتە جێبەجێ. گروپی چەکداری نایاسایی لە شنگال تا چەند هۆکارن لە نەبوونی ئارامی و بارودۆخێکی باش و گونجاو بۆ ئەوەی ئاوارەکان بگەڕێنەوە؟ مانا ئەڤە مشکلە هەرە ئەساسی ئەڤەیە یانی ئتفاقیە شنگارێدا کو چوو گروپێن چەکدار نەمینن ما عدا هێزێن یانی شرطە اتحادی و استخبارات و جهاز الامن الوطنی کە چوو هێزی دی نەمینن حتی حەشدی شەعبی ژی نەمینێت تێدا وەک دیژی ئەڤێن ئەترافێن دیێن غەریب ئەو ژی نەمینن کەر کەسەک تەڕەفێن غەریب ئەحزابێن دیتر ئەڤێن نەت قانونی نەت ئوسولی الشنگارێ نەمینن. کا خەلکێ مە بقارت جارەک دی بزڤرتە سەر جی و وارێن خۆ. Yanî em bînîn hemû ev gêrûbûna ew texîrkirina cêbecêkirina vê bara bitir ser vê xalê ye. Ev e jî ez bînim heta min şexsiyen min gota Mihemed Şîa Sûdanî min gote cenabê serokwezîran ev e desthilata te ye. Tu îro siyaseta Iraqê ya xaricî ya xaricî û ya daxilî jî tu bi rê ve dibey. Heker tu mesûlê siyaseta Iraqê ya xaricî û ya daxilî. Em muwatin hewlatî me ji te divê tu vê xalê bo me cê bi cê bikey ku em qarîn xelkê xwe qaneh kin bi te zivirte ser cî Eger بە کورتی وەڵام بەیتەوە سپاست دەکەم. هیچ ئامارێک لە بەردەستە کە ژمارەی ئاوارەکان لە عێراق چەندە ئێستا؟ ژمارە ئاوارە تقریبا کەمترش ملیۆنەکێ زۆربەی ئەوان وال هەرێما کوردستانێ تقریبا 27 28 کەمپن زۆربەی ئەوان وال هەرێما کوردستانێ تقریبا نزیک 20 وێر هەرێما کوردستانێ وەک دیژی هەندە کەمپی دیژوێت هەین موسلێ و غەربی عراقێ داخل ئەطرافێن بەغدایێ ژی بەلێ زۆربەی ئەوان نۆت سەدێ ئاوارە ئێستا داخلی کەمپادا وێل هەرێما کوردستانێ و خاسەتەن پارێزگا دهۆکێ. بەڵێ بەڕێز شەریف سلێمان سەرۆکی لیژنەی کۆچ و کۆچبەران لە پەڕلەمانی عێراق لە دهۆکەوە لەگەڵماندا بووی، سوپاس بۆ بەشداریتان.